بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، 9 تاریخ ربیع الثانی دی، 3 تاریخ ہے اکتوبر دی، 19 تاریخ ہے اسوں دی۔ میں ممتاز طارق، تساں دے پہ وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ سب کنے پہلے تہاکوں جمعے دی مبارکباد ہووے۔ اوندے بعد اڄ دی ویڈیو دے وچ ہک ایسے شخص دا ذکر کریسوں جیڑھا باوجود ایندے کہ اپݨے چھوٹے چھوٹے ٻال ݙکھا کے معافی نہیں گھن سڳیا، جیندے اتے 60 مقدمات ہن، جیڑھا وارداتاں راجن پور وچ کریندا رہ ڳئے، گرفتار کراچی وچ تھئے، ماریا فیصل آباد وچ ڳئے۔ اوں پاسے ڄلݨ کنے پہلے میں ہک ٻیا ذکر کرݨ چاہنداں۔ ہک دوست ہے، یوٹیوبر ہے، اے ساݙے علاقے دا۔ اوندی میں ویڈیوز ݙیہدا ہم۔ ویڈیوز دے وچ اوندی عادت ہے کہ 2، 3 منٹ ڳالھ کر گھنݨی، اوندے بعد بسم اللہ پڑھݨی۔ میکوں ملے، میں اونکوں آکھیا، ادا، بحیثیت مسلمان اساں کوئی وی کم شروع کروں، پہلے بسم اللہ پڑھوں۔ بھلا توں ہی بسم اللہ پہلے پڑھی کر، ادھ شدھ نہ پڑھی کر۔ بسم اللہ باعث برکت ہوندی ہے۔ کہیں کم کوں شروع ہی بسم اللہ نال کریسو تاں فائدہ تھیسی، نہ تے پچھے کوئی فائدہ کائنی۔ میں بڑا خوش تھیاں کہ اونکوں میری ڳالھ سمجھ آ ڳئی ہے۔ اوں کجھ ولاگ بݨائن جیندے وچ بسم اللہ پہلے پڑھی ہس، لیکن رات میں اوندی ہک ویڈیو ݙیہدا پیا ہم، اوندے وچ اوں میݙا ناں گھن کے آکھیا کہ میݙا دوست ہے، اوں میکوں آکھیے جیلے ویلے ویڈیو شروع کیتی کر، پہلے پڑھی کر بسم اللہ۔ میں اوندے آکھیے توں بسم اللہ پڑھی ہے۔ جیڑھے ویڈیوز وچ بسم اللہ شروع وچ پڑھی، او سارے انگریزی وچ تھیاں ڳن۔ اے ہے ساݙی ذہنی استطاعت، اے ہے ساݙی سوچ دا معیار۔ کیا سوچیندے پیوں؟ بسم اللہ پڑھی سے ہیں واسطے اے مسئلہ تھی ڳئے۔ ہݨ میں اے سوچیندا ٻیٹھا ہم کہ اگر اے بندہ ونڄے نماز پڑھݨ، کوئی تھݙا لڳ پووے یا کوئی سٹ لڳ پووے، اے نماز ترک کر ݙیسی۔ اے تاں سوچݨ پئے ویسی کہ میں نماز پڑھݨ ویندا پیا ہاں تے میکوں اے سٹ لڳ پئی ہئی، تھݙا لڳ پیا یا میݙا اے نقصان تھی ڳیا، لہذا یار نماز نہیں پڑھݨی چاہیدی۔ او ولا اپݨی اوں روٹین تے آ ڳئے کہ پہلے بسم اللہ پڑھدا تاں انگریزی وچ ویڈیو تھیاں ونڄن۔ میں جیویں ادھ وچ پڑھدا ہمی، جیلے مرضی ہوسی ہوں ویلے پڑھساں، ولا جیڑھا اے میݙا مسئلہ نہ تھیسی۔ ہݨ ساریاں کوں پتہ ہے پیا، اے یوٹیوب دی سیٹنگ دا مسئلہ ہے۔ ایندا بسم اللہ نال تعلق کیوں پئے جڑیندا؟ تساں نہ پڑھو بسم اللہ، تساں توڑے کلمے کنے مکر ونڄو، تہاکوں کوئی روک سڳدے؟ ہݨ ڄلدوں ویڈیو والی اصل ڳالھ والے پاسے۔ میں تہاکوں ݙسی، ہک آدمی جیڑھا راجن پور وارداتاں کریندے رہ ڳئے، پکڑیا کراچی اچ ڳئے، ماریا فیصل آباد اچ ڳئے۔ اے اساݙا نواحی علاقہ ہے، داجل، قصبہ داجل، اوندے نال دی ہک وستی میو۔ اتھوں دا ہے طفیل، ایندا عرف آ میݙا خیال ہے گودھا، رحیم بخش دا پتر آ، قوم ہے انہاں دی میو۔ ایں بندے تے 60 مقدمات ہن۔ تے میں چند ݙینہہ پہلے ہک ویڈیو تہاکوں ݙکھلائی، ایندی فیملی، ہک بھیݨ تے ذالاں، چھوٹے ٻال چا کر ڈی پی او راجن پور دی کھلی کچہری اچ ڳئے ٻیٹھے ہن۔ اتھاں ونڄ کے انہیں ریکویسٹ کیتی کہ ساݙا آدمی پکڑیا ڳئے، اونکوں ذرا معافی ملی ونڄے۔ انہیں ٻالیں دے محابے آکھ او وی نہیں سڳیے کہ ساݙا جوان بے گناہ ہے۔ ڈی پی او دی پوسٹ تے ٻیٹھے ہوئے ہک آدمی کوں تاں اچھی طرح پتہ ہوسی یہ بندہ کون ہے۔ ڈی پی او صاحب نے آکھیے کہ بابا، او مجرم ہا، اونکوں سی سی ڈی پکڑیے، میں اونکوں معافی کیویں ݙیوا سڳدا؟ اگر اوں جرم کیتن تاں اپݨا بھڳیسی، میں اونکوں نہیں چھڑوا سڳدا۔ اساں اتھاں شریف لوکیں دی داد رسی واسطے آئے ٻیٹھوں، اساں کہیں مجرم دی ہندے واسطے ہیلپ واسطے کینی آئے ٻیٹھے۔ اوں درخواست ہی چا سٹی ہے تاں آکھے ایں درخواست کوں انٹرٹین نہیں کرݨا، بلکہ میرا خیال ہے ہک دفعہ تساں ویڈیو ولا ݙیکھ گھنو۔ جی۔ جی ہاں، ساݙے گھر جی بہن، بتائیں کیا کراچی چوں طفیل عرف گودے کوں۔ ہاں۔ بھلا نہ کی کیتی کرا نہ فوت کیتے آندا پیا تھی کہ اساں اڄ راجن پور ڳئے ہاسے، ساݙی ملاقات تیݙے نال نہیں۔ گودا؟ جی ہاں۔ گودا تے کراچی پھڑیا ڳیا؟ ہاں جی ہاں، سی سی ڈی چا آئی ہے۔ تے گودا کوئی نیک آدمی ہے؟ نیک آدمی کائنی، انہیں ٻالیں دے پاسے۔ تے ہݨ ظاہر ہے او کرائم کرے گا، کرائم کرے گا تے سی سی ڈی نے تے پھڑنا ہے نا۔ 10 بچے ہیں تے دور نہ۔ نہ باجی، ہݨ چوراں چکاراں واسطے تے اسی نہیں نا اتھے ٻیٹھے۔ میں اتھے کھلی کچہری جیڑھا نا ڈاکواں واسطے تے نہیں کرݨ آیا۔ میں تے کسے شریف آدمی دی مدد کرنی ہے نا۔ میں چوراں ڈکیتاں دی مدد نہیں کرنی۔ بالکل، اے میرے درخواست رکھ لو۔ 47۔ میں بالکل یہ درخواست انٹرٹین نہیں کرنی۔ 47 سر، اس کے چیک کیتے ہم نے ریکارڈ 47 ہے سر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مجھے پتا ہے اس کا کون دے گا۔ سر معاف کر دیو۔ مجھے تو ادھر کی ناروال سیالکوٹ تک کی ہسٹری اس کی پتا ہے، جہاں جہاں سے وہ بائیک لے کے آئے ہیں۔ ویڈیو ݙٹھی ہے وے۔ میں ایں آدمی دا ناں سݨی ودا ہامی۔ کیویں سݨی ودا ہامی؟ ساݙا ہک عزیز ہے نوجوان، الیکٹریشن دا کم کریندا ہا، اونکوں بجلی the current لڳا ہا، او شودا فوت تھی ڳیا ہا۔ اوندی قرآن خوانی دے اتے ہک موٹر سائیکل چوری تھیا ہا۔ بھلا کیمرے دے وچ آ ڳیا او بندہ۔ میں ہوں ویڈیو دے وچوں اوہدا فوٹو کڈھ کراہیں ہک پولیس والے دوست کوں بھیڄا کہ کیا ایں آدمی کوں ڄاݨدو؟ اوں میکوں فوراً ݙسایا کہ اے ہے طفیل گودھا، وستی مے دا، تے ایں موٹر سائیکل کوں مویا سمجھو، اتھوں نہیں ولدا تہاݙا موٹر سائیکل۔ اللہ کوں علم ہے، باقی مقدمے کیندے ہن، کوڑے ہن، سچے ہن، اے میکوں پتہ کائنی۔ ایندا ناں میں ایں سلسلے اچ ہوں جیڑھے پہلے دفعہ سݨیا یا ݙوجھے دفعہ ایہا ویڈیو میݙی نظر گزری ہے تے میکوں پتہ لڳا کہ طفیل گودھا کراچی دے وچ پکڑیا ڳئے۔ پتہ نہیں کݙاں اڄ سوشل میڈیا دے اتے خبر آئی ہے کہ طفیل گودھا جیڑھا ہے او فیصل آباد سی سی ڈی اے دے ہتھوں مقابلے دے وچ ماریا ڳئے۔ تھیوݨا ایہو کجھ ہا، اوندا انجام ایہو کجھ ہا۔ تساں جیڑھے ویلے سی سی ڈی دی تحویل اچ آ ونڄو، پچھے سمجھ گھنو کہ کجھ نہ کجھ ہݨ تھیسی۔ اے ہک ٻی ڳالھ ہے کہ اللہ تہاݙے سانس کتنے لکھن، کتنے ڄہاڑے تساں زندہ رہ ونڄو۔ میݙا خیال ہے جیڑھے جیڑھے ڈی پی او صاحب کنے پیش تھئن ایندے گھر آلیاں خواتین، اے ݙٹھا ہوسی، ہوں ویلے جیندا ہا پیا، شاید کہیں ݙکھلایاں ہوون۔ اڄ او اے دنیا کنے چلیا ڳئے۔ تے مویا بندہ جیڑھا ہے او ککھ نہیں ساہندا۔ اساں ہوندا ٻیا گلہ گوتا نہیں سے کرݨا ہے۔ اللہ کوں پاند ݙیسی ونڄ، اللہ دی بارگاہ اچ پیش تھی ڳئے۔ میݙی ہک دوست نال تھوڑی دیر پہلے ڳالھ تھیندی پئی ہئی، ہوں پاسے دا جوان ہا، میں پچھیم وی، میں کہ گودھے دے بارے تفصیلات ݙس۔ اوں آکھیا تاں میکوں خاص تفصیلات انہاں کائنی پتہ، اے سݨدے ٻیٹھوں سوشل میڈیا دے اتے۔ تے اوں میکوں ہک دلچسپ ڳالھ سݨوائی ہے۔ اوں آکھیا میݙا ہک موٹر سائیکل گھر دے ٻاہروں کھڑا چوری تھی ڳیا۔ میں ایف I R کروا سٹی نامعلوم بندے دے خلاف۔ 6، 7 مہینے دے بعد پولیس والے میݙے نال رابطہ کیتا کہ اساں تہاکوں تہاݙے موٹر سائیکل دی ریکوری ݙیندوں، لیکن ایف I R دے وچ اساں ہک بندے کوں نامزد کریندوں۔ تساں جیڑھا بیان حلفی ݙے ݙیو اوں بندے دی نامزدگی دا، تساں آؤ اپݨے موٹر سائیکل دے جیڑھے پیسے ہن او چا ونڄو اساں کنے۔ او آہدے اساں بیان حلفی لکھ ݙتا، ساکوں کوئی پتہ کائنا او کیندا ناں لکھدن اتھاں۔ اساکوں اساݙی چیز دے پیسے ولا ݙتے ہن، اساں چپ کر گھر ٻہہ رہے ہاسے۔ ہݨ اوں آکھیے تھی سڳدے ایہو جہے مقدمے ہوون طفیل دے اتے۔ ہݨ میں اے ڳالھ ای سوچیندا ٻیٹھا ہامی کہ او بندے دے اتے 60 مقدمات قائم تھی ڳئن۔ ہمیشہ میں آہدا رہ وینداں کہ پہلے جرم دے اتے اگر انسان دا ہتھ روک ݙتا ونڄے، اوہو اوندا پہلا اور آخری مقدمہ ثابت تھیسی۔ قانون یا ٻئے جوفے نفے وچ پا کراہیں رستے کڈھ ݙیندوں اساں، انہیں کوں چھوڑ ݙیندوں، انہیں کوں سزا نہیں ملدی۔ انہیں کوں پچھے دنیا جیڑھی او آسان لڳݨ پئے ویندی ہے کہ یار میں مثال ہے 1.5 لکھ دی چیز چوری کیتی ہے، 50,000 ݙے کراہیں مطلب میں چھٹ آیا، لکھ تاں میکوں بچ ڳئے۔ اے لالچ جیڑھی ہے انسان کوں پچھے مزید اڳوں تے ونڄݨ دے اتے مجبور کریندی ہے۔ اگر اساݙے ادارے، اگر اساݙا قانون ایسے لوگوں دا رستہ روکے تو او 60 مقدمات تک نہ پہنچ سڳدا۔ ساݙی پولیس، ساݙے ادارے، اڄ میں ݙٹھم سوشل میڈیا دے اتے فخریہ بار بار شیئر کریندے پن کہ ایں بندے دے اتے تے اتنا مقدمات ہن، ایندا تے کرمنل ریکارڈ ہا۔ پہلا دے بندے، ڳالھ تاں اوہا تھیندی پئی ہے کہ تساں اوندے ریکارڈ کوں اتنا وسیع تھیوݨ کیوں ݙتے؟ اونکوں پہلے ہی روک گھندے تاں کشا نہ تھیوے ہا۔ تے ٻی ڳالھ میں اے سوچیندا ٻیٹھا ہامی کہ اوہے خواتین گھر دیاں، ساݙیاں بھیݨیں، جنہیں چھوٹیاں بھیک منگدیاں ہوندیاں ہن اوندی زندگی واسطے ٻال چھوٹے ݙکھا ݙکھا کے، کیا تساں کݙاہیں کوشش کیتی طفیل کوں اوہے ٻال ݙکھلائے ہوونے ہا؟ بھلی توں نہ اللہ دا ایہو کریندیں، نہ توں اللہ دے بندیں دا خیال کریندیں، توں پرائی چیز کھس تے کھاندیں، گھن آندیں، انہیں ٻالیں دا خیال کر۔ ڈی پی او تاں تہاݙا ٻالیں دا احساس نہیں کیتا، شاید او اپݨے ٻالیں دا احساس کر گھندے ہا، لیکن المیہ اے ہے کہ اساں آہدے کائنی سے۔ تے اساں معافیاں منگدوں، اساں ٻال ݙکھلیندوں، واسطے ݙیندوں، اوں ویلے جیڑھے ویلے تیر کمان اچوں نکل چکا ہوندا ہے۔ اللہ تعالیٰ اساکوں سوچݨ سمجھݨ دی صلاحیت ݙیوے، اساکوں برے کمیں کنے بچاوے اور انہیں دے خوفناک انجام کنے بچاوے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، تساں سلامت رہو، وسدے رہو، جتھ وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔